ناظرين وفاقي سرڪار عمران خان جي نااهلي واري اليڪشن ڪميشن جي فيصلي کي انصاف تي ٻڌل قرار ڏنو آهي. وزيراعظم شهباز شريف ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري سميت مختلف حڪومتي اڳواڻن جو چوڻ آهي ته پنهنجن سياسي مخالفن جي مبينا ڪرپشن بابت ڪوڙ پکيڙڻ وارو سڳ سوڌو پڪڙيو ويو. وفاقي سرڪار عمران خان جي نااهلي واري اليڪشن ڪميشن جي فيصلي کي انصاف تي ٻڌل قرار ڏنو آهي. اليڪشن ڪميشن جي فيصلي تي ردعمل ڏيندي وزيراعظم شهباز شريف چيو ته توشه خانه ريفرنس ۾ اليڪشن ڪميشن انصاف ڪيو. هن چيو ته قوم ڏٺو ته وزيراعظم جي عهدي کي ڪرپشن ذريعي ذاتي آمدني جو ذريعو بڻايو ويو. صداقت ۽ ايمانداري جو بت ڀڄي ڀورا ڀورا ٿي ويو. وزيراعظم شهباز شريف عمران خان کي صلاح ڏيندي چيو ته قانون سان وڙهڻ، گوليون، ڏنڊا هڻڻ ۽ فسادي جٿا آڻڻ بدران قانون آڏو ڪنڌ جهڪايو، ڪو به قانون کان مٿانهون ناهي. پرڏيهي وزير ۽ پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري چيو ته اليڪشن ڪميشن عمران خان کي ڪرپٽ پريڪٽس جو ڏوهاري قرار ڏنو آهي. هو هاڻ نااهل آهي. بلاول ڀٽو زرداري چيو ته پنهنجي سياسي مخالفن جي مبينا ڪرپشن بابت ڪوڙ پکيڙڻ وارو سڳ سوڌو پڪڙيو ويو. جهان تڪ خان صاحب ڪي باري ۾ جو فيصله آيا هي خان صاحب ڪي خلاف بهت ايسي ثبوت هين بهت ايسي ڪيسز هين جس پي اس ڪو سزا يافته هونا چاهيي توشه خانه ڪيس تو سب سي ميرا خيال ۾ ڇوٽا ڪيس ٿا توشه خانه ڪي ساٿ ساٿ جو هي بهت سي ايسي ڪيسز هين فارن فنڊنگ ڪا ڪيس آپ سب ني سنا هوگا اور خاص طور پي جهان ايڪ سياسي جماعت اسرائيل ڪا شهري سي باقي ممالڪ سي شهري سي ڀارت ڪا شهري سي فنڊنگ جمع ڪري تو اس ڪيس مين بي جو هي همين فيصله ڪا اميد هي اپني باقي بي جو بهت ايڪ بهت سي الزامات لگي هين خان صاحب سي ليڪن اس وقت اس وقت تڪ وو تو سليڪٽڊ ٿا لاڏلا ٿا تو نا ڪسي اداري ۾ همت هوتا ٿا ڪي خان صاحب ڪي خلاف فيصله سنائين تو مين سمجهتا هون ڪي جو آج فيصله آيا هي يه تو ابتدا هي اور اس ڪي بعد بهت سي ايسي فيصلي آئين گي خان صاحب ضرور پريشان هوگا اس فيصله سي مگر خان صاحب ڪي پاس تو اپيل ڪي قانون ڪي اندر رهه ڪي بهت سي فيسلٽيز هين جو اس ڪو ضرور اس پي غور ڪرنا چاهيي ميرا تجويز جو مين ڪل بي the رها ٿا اور آج بي the رها هون ڪي ميرا خيال مين اس عمر مين رٽائرمينٽ هي بهتر آپشن هي خان صاحب ڪي ليي پني گالا مين بيٺ ڪي اپني زندگي ڪي آخريت ڪا مزا لي اور ملڪ اور قوم ڪو جيني the. Khan صاحب تو ڪهتا ٿا ڪي وو چورو ڪي ساٿ نهين بيٺي گا اب خود چور نڪلا رنگو هاٿ پڪڙا گيا ڪي همارا توشه خانه سي وو دونو هاٿو سي چوري ڪر رها ٿا ميرا خيال مين اب وو بات چيت ڪا تو وقت ختم هو گيا هي ويسي پارليمان موجود. سماجي رابطن واري ويب سائيٽ تي پنهنجي جاري ڪيل بيان ۾ نون ليگ جي نائب صدر مريم نواز چيو ته پاڪستان جو پهريون سرٽيفائيڊ ڪوڙو ۽ سند يافته چور جيڪو چوري جي ناقابل ترديد ثبوتن سان گڏ نااهل ٿي ويو. مريم نواز عمران خان تي طنز ڪندي لکيو ته زال ۽ مڙس گڏجي قومي ناڻي کي لٽيو، جيڏي وڏي چوري آهي ان جي سزا نااهلي تي ختم نه ٿيڻ گهرجي. مريم نواز زور ڀريو ته عمران خان کي گرفتار ڪري قانون آڏو پيش ڪرڻ گهرجي ۽ لٽيل پئسو واپس وٺڻ گهرجي. پي ڊي ايم سربراهه ۽ جمعيت علماء اسلام جي سربراهه مولانا فضل الرحمان به عمران خان کي نااهل قرار ڏيڻ واري اليڪشن ڪميشن جي فيصلي تي خوشي جو اظهار ڪندي قوم کي واڌايون ڏنيون ۽ چيو ته عمران خان پاڪستاني سياست جو غير ضروري عنصر آهي. اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهائيندي مولانا فضل الرحمان چيو ته عمران خان کي عالمي اسٽيبلشمينٽ پاڪستاني سياست ۾ فيٽ ڪيو. عمران خان جي امانت، ديانت ۽ سچائي جي اها حالت آهي جو هو ڪنهن هڪ ڳالهه تي بيهي نه ٿو سگهي. پي ڊي ايم سربراهه خبردار ڪيو ته جيڪي ماڻهو اهڙي شخص جي حمايت سان ملڪ ۾ ڏڦيڙ ڏانهن وڃڻ چاهين ٿا اهي ٻڌي وٺن ته ملڪ ۾ ڏڦيڙ نه ٿيندو ۽ عوام اهڙن ماڻهن کي ڪچلي ڇڏيندو.